فائنلی برات شات آئی گئی ہے اتھے ہالے وچ۔ تے تساں تکنے سو ساریاں گڈیاں جیہڑیاں ہیں جی، اک ترتیب نال لین چ کھلی گئیاں۔ ٹھیک ہو؟ کھانے پیو۔ تساں وچوں کھاؤ نا۔ منا۔ کیاں؟ کھانا اچھا نہیں لگنا؟ دو، ترے، اچھا، ٹیسٹ کرو۔ چھ، ست۔ اچھا، ٹیسٹ کرو۔ 10 روپیہ۔ ہوئے، ہوئے، ہوئے۔ نکے گنتی پوری ماری ہوئی ہے۔ تے ہن بس ہی ہے گھر جیہڑا۔ بانا نہیں کسے، ٹھیک ہے؟ اللہ۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کے ساتھ۔ اس ویلے جیہڑا میں موجود ہاں جی، او اپنے گراں چ ہی موجود ہاں۔ بیک سائیڈ تساں کی نظر اچھنا ہوسی جی سارا گراں۔ تے گراں کیہڑا ہے جی؟ خیری بالا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو نا کسے اج چمکی رہیا، دمکی رہیا دھپے وچ۔ کیونکہ دیہاڑی نا جو ٹائم ہویا جی، او 2 ہویا۔ اج اساں تھوڑے جلدی باہر نکلی آئے، کیونکہ اج اساں جانا جی بڑے دور۔ کتھا جانا جی؟ ڈڈیال شہر سے تھوڑا جہا اگے جانا۔ روٹی شوٹی کونی کھادی سی، روٹی کھانے نی وجہ اے سی ہے، روٹی نہ کھانے نی وجہ اے سی ہے کیونکہ اج اساں جانا جی شادی پر۔ شادی پر کھانا اساں شادی پر جائی تے کھانا ہے نا، اپنے گھروں تے نہیں کھانا ہے۔ باقی او موٹر سائیکل کھلتا ہے، تے موٹر سائیکل وی انتظار کری رہیا کہ اس نے اچھو اپر بیو تے سواری کرو تے توڑ تساں پہنچی جاؤ جی شادی اپر۔ پر اچھا اساں اپنے پاپے نا انتظار کرنا ہے کہ ساڑا پاپا اچھے تے فیر اساں جلیے شادی پر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی ماسٹر جی، تساں سناؤ، ٹھیک؟ اللہ نا شکر۔ اور اج بڑے خوش لگنے میں۔ خوش، میں ہمیشہ خوش ہی ہونا ہے۔ نہ، اج زیادہ ایکسٹرا خوش لگنے ہو مکی۔ اج ویسے ہی جی، کوئی وجہ خیر ہے؟ ہاں، خیر ہی ہے، ہاں، خاص وجہ نہیں ہے۔ اج کریماں شریماں وی لگیاں ہونے، پتہ لگنا بڑا دور جائی رہیا۔ او خط کرایا نا، ہاں۔ ہمارے بادشاہ بندے ہونے کالا دسنا۔ تے جلے خط شط کرانا، اولے کیا پتہ کیاں رنگ نکلی اچھنا کوئی۔ میں آخیا کوئی اج اسپیشل کوئی تیاری کیتی ہوسی نے۔ نہ، نہ، ہے تیاری ہے، تقریباً شادی نی تیاری ہے کوئی۔ شادی وچ جاسو تساں وی؟ جی ہاں۔ تساں وی سدی اڑیا نے؟ سدی اڑیا نے، پتہ نہیں کس طرح کوئی غلطی ہوئی گئی نے، میں لگنا۔ ماڑے خیال بھلی تے سدیا نے۔ بھلی تے سدیا نے۔ میں آخنا سا خالی اساں ہی سدیا نے۔ اج گڈی کرو یار نا۔ گڈی کونے کھلتی سی گھر ہی۔ ہاں ہاں، چار ٹائراں والی؟ رینٹ پہ دتی سی۔ رینٹ پہ دتی نے؟ جی ہاں، دل پہ۔ کدوں مڑسی؟ شامی مڑی اسی۔ سارا کم ہن دیہاڑی نا شادی نا۔ اچھا، راتی مڑسی ہے۔ جی ہاں، راتی۔ تے راتی فیر بنی ہوسس؟ کھلا آننا ہے، دیہاڑے کھلی کیتی۔ اچھا، ٹھیک ہوئی گیا جی۔ جی ہاں۔ تے باقی جلاں ہن؟ جلو، ٹائم ویسٹ نہیں کرنا، اگے تساں بڑا لیٹ پئی گئے۔ جی ماڑے دوستو، فائنلی اساں اس ویلے پہنچی آئے ہیں جی ہالے وچ۔ ہال کیہڑا ہے جی، بیک سائیڈ تساں پٹھا نظر اچھنا ہوسی ہے قصر یونس میرج ہال ڈڈیال۔ عوام ماڑے آلے ساری آئی گیا، موٹر سائیکل وغیرہ کھلتے ہوئے، تاں او پاس تساں تکنے ہوسو، تساں نظر اچھنے ہوسن بچیاں والے غبارے۔ تساں پتہ ہے شادی ہویا تاں بچے اتھا نہ آئے ہون تاں او کس طرح آئی سکن؟ اس وجہ سے بچیاں واسطے اتھا فل ورائٹی انہاں رکھی ہوئی ہے۔ تاں باقی میرج تساں تکنے ہوسو، کاراں شاراں ساریاں آئی گئیاں، عوام وی ماڑے آلے ساری آئی گیا، تاں اے میرج ہال ہے۔ تاں اس نا دروازہ جیہڑا ہے نا جی، او اے دا ہے۔ پاپا وی نٹھے ہوئے جانے پئے، تاں اسے گڈی نے پچھے اساں وی پاپے ہوراں نے پچھے جانے آں اندر۔ تے جس وی اساں اچھنے آں، اتھا اساں کی پاپا ہور ضرور ملنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ شادی آلی عوام آئی گئی یا کونی؟ جی، آئی گئی۔ سارے آئی گئے؟ سارے۔ اساں لیٹ ہوئی گئے ہاں۔ نہ، تساں کیوں لیٹ ہوسو؟ بچے آئے کونی کوئی اجے؟ ایسن نا۔ بعد ہی جیسن، روٹی کھائی تے۔ روٹی کھائی تے۔ روٹی سے پہلے نہیں آئے اس نے۔ نہیں۔ انہیں پتا ایک بار گئی روٹی تے گئی پھر۔ ہاں۔ پھر نہیں لبنی ہے۔ باقی ہن جلنے جی ہالاں نے اندر، تساں چیک کرانے ہال نے اندر نے جیہڑے سسٹم ہے جی او۔ فائنلی تساں تکنے ہوسو جی، برات وغیرہ آئی گیا اتھے ہالے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں تکو رونقاں VIP۔ فائنلی برات شات آئی گئی ہے جی ہال وچ۔ تے تساں تکنے ہوسو ساریاں گڈیاں جیہڑیاں ہیں جی، اک ترتیب نال لین چ کھلی گیاں۔ ماشاءاللہ، انہاں نے اپر جیہڑی سجاوٹ کیتی گئی ہے جی، او بہت ہی خوبصورت کیتی گئی ہے، بلو پٹی دتی گئی ہے، اس نے اپر جیہڑے فلاور دتے گئے نے جی، او وی بلو دتے گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ صحت ٹھیک ہے؟ سب اللہ کا شکر۔ کیا نام ہے پرونا؟ ذیشان۔ کیا جا سوں؟ ڈڈیال۔ ڈڈیال سوں۔ موویاں نا کم کرائی رہے ہو؟ جی، جی۔ تو کیسا جی کم؟ زبردست، اللہ کا شکر ہے۔ تو کتنے عرصے سے کری رہے ہو کم؟ تقریباً 4-5 سال ہوئی گئے۔ صرف شادیاں نے ایونٹس ہی کرنے ہو؟ جی ہاں۔ اور کوئی کرنے ہو؟ نہ، نہ۔ کیاں؟ وہ پسند نہیں اس نے کیا؟ نہ، نہ، اور کھجلیاں ہی بہوں ہیں۔ کھجلیاں ہی بہوں ہیں؟ شادیاں زیادہ نہیں ہونی ہے؟ نہ، نہ، مٹی، نہ، میں تماشے نے زیادہ مٹی ہونی۔ تماشے؟ ہاں۔ کیا تماشے؟ اے دانداں شانداں نے، باقی او صحیح ہے۔ نیزہ بازی وغیرہ۔ دھوڑ شوڑ پئی جانی ہے۔ دھوڑ مٹی، ہاں۔ او وی کرنے ہو نا؟ ہاں، پہلے کرنا رہے، ہن کوئی۔ او چھوڑی دتا نا۔ جی ہاں۔ ہن مطلب ایزی کم کرنے ہو۔ DSLR کیمرے آئی گئے نے، اے دھوڑ برداشت نہیں کرنے۔ ظاہر انہاں نے لینس وغیرہ جیہڑے او خراب ہوئی جانے سن۔ ایہہ گل ہے۔ تے باقی اتھے ساڑے پاپا ہور۔ ماشاءاللہ۔ شہید ہو۔ السلام علیکم۔ اور خیر؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر اللہ پاک۔ ہن کیسا انتظار ہوئی رہیا؟ بس تکنے میں ٹھنڈک تھوڑی پوے تے نہیرا پوے تے پھر کوئی فنکشن شروع کراں۔ ہن سب کیا فنکشن شروع کرنا ہے، ہن تاں کھانا ہے۔ فنکشن میں روٹی نہیں ہے نا۔ او تو روٹی ادھر نے نا۔ او تو جلو پھر کھانے ہیں نا، بھکھ لگی ہوئی۔ بھکھ لگی ہوئی، میں جانا سا جلو تو سا پچھے اساں جلنا یار۔ نہیں، تکنے میں بندے دو چار رہنے اور اچھن۔ اچھا، انہاں کی کور کرسو، پوری جیہڑی ہے نا کوریج دئی دئی سو ہے۔ ہاں، انشاءاللہ۔ بندے تو فائنلی سارے آئی گئے سن جی۔ ایک بندہ رہنا سی ہے، اے لا۔ اے لا بندہ، پہلوان۔ شاہ زیب پہلوان رہنا سی ہے۔ اے بھی آئی گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہو؟ اج بڑے مسکرانے ہوئے۔ نہ، ویسے کوئی ایسی نہیں آئی سی۔ میں سنتا سی کہ تساں مسکرانا چھوڑی دیتا، پھر تساں مسکرانے پے۔ مسکرانا کیا چھوڑا جی، بندہ مسکرانا چاہیے نا بندے کی، مسکرانا۔ ظاہر اج تو شادی آلا دیہاڑا ہے، خوشی آلا دیہاڑا ہے، اج نہ بندہ مسکراسی، کدوں مسکراسی ہے؟ باقی پاپے تساں کیا ناں ہے؟ عارفین۔ جی؟ عارفین۔ عارفین۔ او جب پاپے کول میں گیا سا تاں او نسی پیا، اس نال کال آئی گئی ہے۔ اور سناؤ؟ جی، پھر۔ بڑے عرصے بعد تساں تکیا۔ جی، بس۔ کتنے پڑھنے ہو سکول؟ سکول چھوڑی دیتا۔ چھوڑی دیتا نے؟ جی۔ کیاں؟ بس۔ ڈگری لبھی کی کونی؟ لبھی جی۔ رہی چی رہی ہے ماہلے؟ نہ، نہ، لبھی جی۔ کتنے چ چھوڑیا نے؟ اٹھویں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جی، ٹھیک۔ کوئی گئے سو؟ شادی پر آئے ہیں۔ شادی پر آئے ہوئے؟ جی۔ ناں کیا ہے؟ حسنین علی۔ حسنین علی، کیا نسنا پیا؟ کھانا شانا دیتا نے کونی؟ کون دیتا؟ کون نے دیتا؟ باقی اساں ہن جلنے آں جی، آلے آں اندر، کوئی راہ نہیں لبھی رہیا، اساں کیہڑے راہ جانا۔ تے اے دا اساں کی بورڈ نظر آیا، بندہ اک اگوں گزری گیا، تساں بورڈ نظر نہ آیا ہوسی ہے۔ تاں ہن اساں نظر آئی گیا سی حافظ ادریس صاحب خادم آباد۔ اساں جو جانا جی، او ادھروں نیچے جانا ہے۔ اساں تکنے آں عوام جائی رہی ہے جی، اے جیہڑی جائی رہی ہے نا، اے وی شادی وچ جائی رہی ہے۔ السلام علیکم۔ ملک صاحب، کیا حال ہے؟ بسم اللہ۔ ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ خیر ہے؟ اللہ کا شکر۔ کوئی جائی رہے؟ ہاں، بس آئے ہیں کھانے پینے سے۔ کھانے پینے سے؟ ہاں۔ چلو، ہے کہ تھوڑا نیچا کم ہوئی گیا۔ اچھا، اچھا۔ اور سناؤ؟ چلو، کوئی خیر نہیں۔ بہتر کوئی بات نہیں، کیا ہے؟ ہاں، پہنچی ہونی تھا، ہاں، ہن کھائی تے جاساں، ایسا تھوڑا ہی جانا۔ ہاں۔ چلو جی، فائنلی اساں ہن ہال نے اندر آئی گئے جی۔ اے دروازہ ہے، اتھوں اساں مارنے ہونا انٹری اندر۔ ماشاءاللہ اساں تکنے اس وقت سارا جیہڑا سسٹم ہے نا جی، او کور ہویا ہوا ہے۔ کوئی کرسی اساں کی اتھا خالی نظر نہیں آئی ہے۔ جیہڑی جیہڑی کرسی اساں تکساں، او اساں کی فل ہوئی وی لبسی ہے۔ ساری عوام جیہڑی ہے نا جی، او کھانا شانے نا انتظار کری رہی ہے کہ کھانا شانا کھلے، تے پھر اتھے بہیے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ صدر صاحب، کیا حال ہے؟ سب خیر خیریت ہے جناب، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ سارے منڈے کے نال لمسن کوسے کوسے کھاں۔ کہڑے لگے سن؟ بس تساں آرڈر کرو ہے۔ او جناب، دعا شعا منگسن دا شروع ہوسی نا۔ اچھا، دعا نا انتظار ہوئی گیا۔ ہاں، دعا نا انتظار ہے کب تک؟ کوئی مولوی شولوی تکو ہے نا؟ ہاں، انشاءاللہ جلدی شروع ہو جاسی۔ ماما راہی رہے کہ اساں ہن دعا نا انتظار کری رہے ہیں، دعا شعا ہویا تاں پھر کھانا شانا کھائیے۔ باقی اساں تکنے سو اے عوام ساری ہن آئی گیا جی اتھا خادم آباد، کھانا شانا انتظار کری رہے، ڈشاں وغیرہ اساں تکنے سو کور ہیاں۔ اس ڈشاں کو جیہڑا کور کرنا ہے تو پھر جیہڑا زیادہ کھانا شانا کھاسی ہے۔ اے پاپا بھی جیہڑا ہے جی ڈشاں نی سیٹنگ وغیرہ کری رہے، ادھر اساں تکنے عوام ہن ساری بیٹھی ہوئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی کرسی اساں کی خالی نظر کونی آئی ہے کہ اساں اتھے بہیے۔ اے ایک اساں کی کرسی خالی نظر آئی ہے۔ یہ کرسی خالی ہے؟ بہی سکنا میں؟ اجازت ہے؟ اتھے ساڑی ملاقات ہونی، ساڑے بہت ہی پیارے ماما ہیں، فرام خادم آباد۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پریشان لگنے ہو، کھانا جا کون نے دیتا؟ ماما نسنے بھی گلاں کر سکنے ہو۔ کھانا شانا دیسن نا، تساں کی گھبرانا نہیں ہے بالکل۔ فائنلی ساریاں کھانیاں شانیاں سیٹنگ ہوئی گئی ڈشاں وچ۔ ایسا تو تساں کی نظر اچھنے جی اتھے فش، ماشاءاللہ، ماشاءاللہ، ایک اتھے نویں ورائٹی آئی گئی، پہلی باری کھان گیا اساں وی۔ باقی اساں تک تساں کی اتھے نظر اچھنے جی روسٹ، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور اچھے لگی رہے جی۔ روسٹ کھانے وی ماشاءاللہ ٹیسٹی ہوسن، پر تساں تک تلی شلی لگی ہوئی ہے۔ تے اے ویکھو، تے تساں کی اتھا نظر اچھنے جی سیخ کباب، ماشاءاللہ، ماشاءاللہ، میں نا سواد آئی جاسی کھانے چ۔ تے اے ویکھو، تے تساں کی نظر اچھنا جی گوشت، جیہڑی عوام ساری کھانا پسند کرنی ہے، اس نے ساتھ تک تماشا ہی نہ سکیا، تو ہم صحیح نکلی ہے۔ اے ویکھو، تے تساں کی نظر اچھنا جی چکن اور سبزی مکس۔ اساں تک اساں کی نظر اچھنی جی بریانی، شادی ہوا تو بریانی نہ ہویا تو میں پھر مزہ کسا ایسی ہے۔ ہن اساں تک ہے جی گجریلا، خواہش ہوا اس نے پر پیا ہوا۔ فائنلی اساں تو کوئی ہن دعا شعا ہون گیا، ڈشاں وغیرہ کھلی گئیاں۔ آمین۔ آمین۔ بسم الله الرحمن الرحيم. نصر من الله وفتح قريب وبشر المؤمنين. سلاما قولا من رب رحيم، سلاما قولا من رب رحيم. فالله خير حافظا وهو أرحم الراحمين. ومن يتوكل على الله فحسبه. لا إله إلا الله الملك الحق المبين. محمد رسول الله الصادق الوعد الأمين. ولا غالب إلا الله. اللهم إني أسألك العفو والعافية في الدين والدنيا والآخرة. اللهم استرنا بسترك الجميل. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم. فالله خير حافظا وهو أرحم الراحمين. وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين. فائنلی دعا شعا ہوئی گئی جی، ہن کھانا شانا کھلی گیا۔ عوام ہن تساں تکو کھانے شانے پر ایسی ہے تے کھانا شانا کھاسی ہے تے انجوائے کرسی ہے۔ کرسیاں تساں تکنے سو پہلے فل سن، ہن ساریاں کرسیاں خالی ہوئی گئیاں، پاپا ہوری جائی رہے کھانے واسطے۔ السلام علیکم۔ یا کیڑا یوٹیوب ہے؟ بھلی گئے ہو ہے؟ راشد شبیر۔ کیا ناں ہے تساں نا؟ آدم۔ آدم، ماشاءاللہ۔ کدھر آئے ہو اج؟ انگلینڈ۔ شادی پر آئے ہوئے؟ ہاں۔ کھانا شانا کھادا نے؟ کونی۔ کونی۔ ہائے ہائے۔ ملنے ہیں۔ دور جو بچے آسی آ، انہاں کو یوٹیوب پر تکی ہے۔ اے تک بچہ اتھا آیا اسپیشل شادی پر، شادی انجوائے کرنا سا۔ بہو نا، بہو، بہو، لیٹ ہو جاسو ہے۔ باقی ہن تساں تکنے سو جی ہور عوام کھانا شانا بائی رہیا ڈشاں وچ۔ تے ذرا ڈشاں وچ بس ہی ہے تے عوام کھاسی ہے۔ تے باقی اے ورائٹی رہ گئی سی، اے تساں کی چیک کرنا جی، اے سلاد بھی ہے، اس بعد چاٹ، اس بعد میٹھی چاٹ۔ جس چیز کھانی ہے او اتھا آئی جاؤ تے اپنی پلیٹاں وچ بائی کنو، لیٹ نہ ہوئی جاؤ۔ اساں دویاں نے بندیاں نی کوریج کری رہے ساں جی، تے ساڑیاں اپنیاں پلیٹاں جیڑیاں ہیں جی او خالی ہیں۔ ہن اساں کی موقع لگا کہ اساں اپنی کرسی پر اچھاں تے بہاں، باقی ہن اتھوں موقع نہیں لگی رہیا کہ اساں اتھا جاں تے کچھ انہاں پلیٹاں وچ بہاں، کیونکہ رش کرسی ہے تے پھر اساں بہی سکنے آں۔ پلیٹ لے کے اساں آ گئے آں جی۔ کیا حال ہے جناب؟ اور سارے ماما اور ماما نواز۔ ماشاءاللہ۔ اور ماما نثار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ شادی انجوائے کری رہے؟ Thank you very much. بہت انجوائے کیتی۔ باقی اساں فش وغیرہ بنے پلیٹاں وچ۔ تکنے تو ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہی ہے۔ پلیٹاں اساں فش وغیرہ بائی کندی ہے۔ باقی اساں نی مرضی ہے کہ ٹکے شکے وی اس پلیٹا شلیٹا چ بائے جان۔ ظاہر ہے، ایک واری بائی کرنا، بعد ہی مڑن نہیں ہونا ہے۔ بعد ہی جسا چھوڑنا اس ویلے پھر چیزاں جیڑیاں ہیں جی، او آؤٹ ہوئی جانیاں ہیں۔ اے لو جی، ٹکے ہن فریش آئی گئے، میں ہن سواد دیسی ہے کھانے نا وی۔ لو جی۔ راج صاحب۔ سواد نہ آیا تو پیسے واپس۔ سواد نہ آیا، پیسے واپس۔ پیسے واپس۔ فائنلی اساں پلیٹ شلیٹ جیڑی ہے بھری تک نہیں آئے ہاں۔ بھری تک نہیں آئے ہاں۔ اج کھانی اساں صرف فش ہی ہے، اور کچھ بھی نہیں کھانا۔ ہاں، سواد آ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہو؟ ٹھیک ہو؟ کھانے پیو۔ تو سب اچھو کھاؤ نا۔ منا۔ کیا؟ کھانا شانا نہیں لانا؟ اچھا، ٹیسٹ کرو ہے۔ اچھا، ٹیسٹ کرو۔ 10 روپیہ۔ اوئے، اوئے، اوئے۔ نکے گنتی پوری ماری ہوئی ہے۔ تے ہن بس ہی ہے، گھر جیڑا ہے۔ بانا نہیں کسے، ٹھیک ہے؟ اللہ۔ کھانا کیسا لگا؟ زبردست۔ گلے ہی پھسنا پیا میں آخر۔ اوکھا جانا پیا۔ اوکھا جانا پیا، چٹنی لاؤ نا پھر۔ چٹنی لائی ہے جناب۔ کھانا کیسا لگا؟ زبردست۔ پاس کیتا نے؟ پاس۔ کیا پسند کیتا نے؟ فش یا ٹکے؟ سارا کچھ ٹھیک ہے جناب۔ سارا جے کھادا کتھا نے، ہن سٹارٹنگ ہوئی ہے جے۔ میں سارا دیکھو تھوڑا تھوڑا ٹیسٹ مارا ہے۔ سا یوٹیوبر ہو، پاپا سچ بول سا۔ ہاں جی پاپے ہو۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا پسند ہے یار؟ فش آلے بس کھادی جی، یہ پسند آئی۔ یہ فش آئی۔ او پہلوان باسن نہ آئے ہائے۔ کھانے دے بندے تو ادھر بیٹھے ہوئے۔ پہلوان جی، کیا پسند ہے انہاں نے؟ فش۔ میرا بیٹا، وہ منی برادر ہے۔ وہ کھانے سے بعد ملنے ہیں۔ اللہ۔ ٹھیک۔ جی ماڑے دوستو، فائنلی اساں کھانا شانا کھائی تے باہر نکلتے ہیں۔ تے اے تساں تکو ہے بیک سائیڈ پر تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھے ایک نئی ورائٹی نظر آئی رہی ہے۔ نیا ہال بنتا ہے تے نئے ہال نال اساں تکو ہے نئی ورائٹی، ایک نیا اتھے پہاڑا ٹائپ چیز بنتی ہے۔ اساں تکو ہے پانی کسا سٹی رہیا۔ میں ہے ڈڈیال جی ترقی ہونی پئی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، اساں تکو بیوٹیفل ویو۔ اور سامنے نا ویو تساں تکو تو او تے میں ہاں اس تو زیادہ خوبصورت ہے۔ السلام علیکم، تساں کی موقع لگا ہے؟ جی سر۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر اللہ کا۔ جی ماڑے دوستو، فائنلی اساں آئی گئے ہاں جی پارکنگ آلی جگہ۔ اور تساں تکنے ہوسو دلہے ہوراں نیاں گڈیاں کھلتیاں ہوئیاں، ہن ذرا فری ہوسن تے پھر باہر ایسن تے باقی اے پاپا کھائی پینا تے منجی نا صحیح باہر آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ تساں کدھر آئے ہو؟ اساں بس بھلی تے آئی گئے ادھر۔ بھلی تے آئے ہو؟ بھلی جسوں آئے ادھر۔ بھلی تے کوئی بھی نہیں ادھر اچھنا یار۔ یاد رکھی تے اچھنا بندہ۔ اساں جناب تکنے جدھر تساں ماسٹر گئے جانے، پچھے پچھے ادھر آئی جانے آں۔ اساں جتھا تکنے بوٹیاں، اتھا پہنچی جانے آں۔ بوٹیاں نہیں، اساں تساں پچھے اچھنے آں۔ ساڑے پچھے تساں نہ آئے۔ ساڑے پچھے اچھنے تے ساڑے روز اسے ملو یار، خیری۔ تے روز ملنے نا خیری، تساں آپ لبنے کونی ہو۔ ملنے پھر کس طرح جب لبنا کونی آتا ہے؟ جناب، تساں لبنے کونی، میں اتھے ہونا روز خیری کھلتا وا۔ تے باقی سناؤ، کھانا شانا کیسا لگا ہے؟ کھانا زبردست ماشاءاللہ، ویری چنگا۔ ویری چنگا؟ ویری چنگا۔ کیڑی ورائٹی تساں پسند آئی ہے؟ ساریاں ورائٹیاں صحیح سن جی۔ ساریاں ورائٹیاں صحیح سن؟ ساریاں پاس سن۔ مچھی پسند کیتی نا کونی؟ مچھی زبردست، پسند سی۔ منگلا ڈیم نی سی؟ نہ، نہ، فارمی مچھی سی، منگلا ڈیم نی۔ فارمی بھی نہیں سی؟ منگلا ڈیم نی جیڑی ہونی نا، سمندرا نی سی یار۔ سمندرا نی سی، جیڑی سی فارمی سی نا، پر جیڑی ہونی نا دی مچھی جیڑی منگلا ڈیم نی آنے ہو، ہاں، ہاں۔ اس چ ہونے کنڈے۔ کنڈے۔ انہاں دیہاڑی کنڈے کڈنا رہنا۔ اسی کنڈے کڈنے ضرورت کون سی، اگر کنڈے کڈنے تو رات اتھے ہی سونا، اتنے دیر تو انہاں رکھنا کون سی اساں؟ بالکل یہ گل ہے، اس لیے پھر رات اساں جناب یہ ہے کہ نہیں رہنا، انہاں ہے کہ سرک ہو تے چلو پھر اگلا لاؤ۔ فائنلی ہن پروگرام بنی گیا جی گھر آلی سائیڈ۔ اس واسطے اساں چاہینا ہوسی ہے موٹر سائیکل۔ تے موٹر سائیکل جا کھلتا ہے جی، او ایدا کھلتا، ہن جا کھلتا ہے، کلا ہی کھلتا ہے، باقی اکا دکا اتھا موٹر سائیکل رہی گیا۔ تے باقی جیڑی عوام ہے سی ساری، او نسی گیا ہے گھر آلی سائیڈ۔ تے باقی اس وقت تقریباً 4 شار پئی گئے، شام نا ٹائم ہونا پیا، ٹائم اس ویلے ہوئی گیا تقریباً 4:30۔ تے ٹھنڈک وغیرہ کافی ہونی پئی۔ تے اساں جا سامان وغیرہ جیڑا ہے جو او اساں ادھا رکھیا وا۔ تے ایہہ سامان اساں کڈساں باہر تے لاساں سیرا تے او پہنچی جاساں گھر، او اپنے آپ کی سردی سوں بچاساں۔ ذرا کھانا شانا جیڑا کھادا او تے گرم ایسی ہے۔ تے باقی اپنی سیفٹی کرنی ہے۔ السلام علیکم۔ صحت ٹھیک ہے نا؟ سردی تے نہیں؟ سردی تے نہیں؟ سردی کونی۔ کونی نا؟ پھر لائی تے جاؤ، کیسے لائی جانے ہو؟ اے جرمانہ ہوندا تاں پائے۔ اتھا کون جرمانہ ہونا؟ اتھا آزاد ماحول ہے۔ کوئی پتہ نہیں۔ پاپے ہوراں کی پتہ ہے جی سردی ہے، تے باقی ہن اساں سامان وغیرہ کڈی لاساں سیرا تے نال ہی ساں کہ نئی اجازت، خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔